یک روایتے کہ آ حدیث نامائیں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ طرفا منسوب و نسبت کتا۔ آئی توکا گوشگا انت کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشتا، ہر کس کہ رمضان ءِ آخری جمعہ ءَ چار نفل بوانی گوں یک سلامے ءَ، ہر رکعت توکا سورہ فاتحہ ءَ بعد آیت الکرسی ہپت رندا، سورہ کوثر 15 رندا، اے 700 سال ءِ نماز چہ کہ استیں گناہ معاف باگ قضا بتگا۔ یعنی آہاں قضائی ادا بی۔ اور دگہ ہوں لہتے ذکر کتا ادا۔ تو اے حدیث نہ، اصلاً اشی وجود ہچ کتاب تہا سنت حدیث تہا نیستیں۔ اور حتیٰ کہ ہما علماء کہ آہاں بازیں دروگیں حدیث کہ آ بندگ بتگاں، آ یک جاگہ کتگاں تاکہ مردم سرپد بباں۔ تو اے علماء ہوں اے حدیث ہمیں دروگینانی تہا ہوں نیاورتگ۔ ممکن ہے کہ ہنگیں جدیدیں دروگے۔ اے جائز نہ اور صحیح نہ۔ اے حدیث وقتے کہ صحیح نہ، سر عمل کنگ اے ترتیبا اے بدعت گوشگ بی۔ پرچی کہ عبادت ما ہما وڑا بکنیں، ہما ڈولا کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ سوج داتا۔ علامہ شوکانی رحمت اللہ علیہ آئی یک کتابے لکھتا، بازیں دروگیں حدیث جمع کتا، درست نہ۔ آئی توکا گوشی کہ اے نماز کہ استیں، اشی توکا ہچ اشکال نیستیں کہ اے من گڑتیں، ودگڑیں روایتے، دروگے پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا۔ علماء لجنہ دائمہ افتاء آ ہم اے بارہ جست کنگ بتگاں، تو آ ہم گوشنت کہ اے چہ صحابیاں، چہ نبی صلی اللہ علیہ وسلم اور چہ ائمہ کرام ہچ چیزا ثابت نہ ایں، چہ ہچ کسا ثابت نہ ایں کہ آہاں ونتگ یا آہاں حکم داتا یا آہاں ترغیب داتا۔ بعض علماء کرام بلاہیں جست کنگ بتگاں، آ درست ہمیں گپا جنگا کہ حدیث دروگے۔